السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرینداں کہ تساں سارے خیر خیریت نال ہوسو۔ تے میرا ناں انتظار مہدی، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل انتظار مہدی۔ تے دوستو، اڄ میرا جیڑھا ہے نا کلاس فیلو، مطلب میرے نال دا کاریگر گھروں تھی کے آئے مدثر ریاض، تے ایندے کول انٹرویو گھندے پئے ہیں کہ اے گھروں 10، 15 ݙینہہ لا کے آئے، تے اتھوں دا کیویں ماحول ہے، تے اتھوں دا یا 15، 20 ݙینہہ بعد کم شروع کیتا ہے، تے انہاں کیا محسوس تھیندا پئے؟ جی بھائی، بس اڄ تاں بس سدھی سدھی میں ایہا ڳالھ کرینداں کہ اڄ دی ݙیہاڑ میرے واسطے بڑی ہی مشکل بݨی ہے، کیونکہ نیو نیو گھر آیاں تے ولا وی اتھاں ٻہوں دور آئے ودے ہیں اساں بحریہ توں۔ مثلاً جتھاں ساݙی رہائش ہے یا جتھاں اساں رہنے ہیں، اس بالکل اتنا دور آئے ودے، تو کیا ݙساواں، اساں آئے ودے ہیں ڈی ایچ اے فیز 5۔ اچھا۔ تے اڄ دی پہلی ݙیہاڑ ہے بھئی، بس بڑی مشکل گزری ہے، گھروں نواں نواں آیاں تے اس وجہ توں نا تھوڑی پریشانی تھئی ہے۔ اچھا۔ لیکن بہرحال کل تک، پرسوں تک، تین چار ݙیہاڑاں تک، ست ݙیہاڑاں تک نا رل مل ویسوں، ولا او حال ہوسی۔ یعنی کہ گھر والیاں سُراں نہیں ڳئیاں؟ ہاں، گھر والیاں سُراں۔ علاقے دیاں سُراں اچھا کیویں ہن نا؟ ہاں، علاقے دیاں سُراں یار بالکل، میں تہاکوں ݙساواں، کوئی کم کار کوئی ہوندا، اچھا۔ پوری ݙیہاڑ سمݨا ہوندا ہے آرام نال۔ اچھا۔ 15 ݙیہاڑاں وی آئی پی گزرے ہن۔ صحیح ہے۔ تے ہݨ جیڑھا ہے نا، بس کم تھوڑا جیہاں جے ہݨ اڄ شروع کیتا سی نا، اس وجہ تھوڑا جیہاں مسئلہ بݨے۔ صحیح ہے۔ تے تقریباً پنج ست ݙیہاڑاں تک بعد اپݨے حال تے ول آسوں۔ صحیح ہے، صحیح ہے۔ جی ہاں، تساں رلے ودے ہو، تہاکوں مزید پتہ ہوسی کہ گھر تہاݙے کیویں ݙیہاڑے گزردے ہن۔ اچھا، صحیح ڳالھ ایویں ہے کہ اساں ایندے کول پچھدے ہیں کہ انہاں دا اپݨا کم ہے یا کیا سسٹم ہے۔ ہاں، مدثر نیاز۔ بھائی جان، کم ایویں ہے پیا کہ کوئی کہیں ٹھیکیدار اڄ مستری منگن۔ اچھا۔ تے جی ہاں، باقی اوندی وجہ توں نا ٻیا ہئی کوئی کونا، میرے کوں منینا پئے ڳئے۔ بھائی میں بس بحریہ پہنچی ہاں تے بھائی آکھے بس ناشتہ نہیں کرنا، پہلے کم تے ونڄݨے۔ میں کہا اچھا۔ ٹھیک ہے، اوکے ہو گیا۔ صحیح ہے۔ تے جی ہاں، بس ٻہوں دور آئے پئے ہیں، اے کم ساݙا اپݨا نہیں کہ او ٹھیکیدار دا ہے، اڄ ݙیہاڑ واسطے اساں آئے ہیں اوندے کم۔ سویرے آسیں؟ کل یار مشکل ہے۔ مشکل ہے۔ ہاں یار۔ دوستو، اے آہدے سویرے میں اُکا نہ آساں کہ اڄ میں نال بھئی ٻہوں تھئی ہے۔ ہاں، بس۔ تے سویرے میں اُکا نہ آساں تے مت انشاءاللہ تہاکوں اڳاں ݙکھیندے ہیں، ویڈیو دے نال نال رہوݨا۔ ویورز، اے ہے فیز 5 the view, ماشاءاللہ بہت سوہݨا ویو ہے۔ تے اتھاں گھر شر کافی کم ہن، تے بہرحال وت وی ماشاءاللہ بہت سوہݨا ویو آندا پئے۔ ماشاءاللہ بھئی ماشاءاللہ، اے سارے پلازے شلازے بݨدے پئے نے، انہاں دے بورڈ شورڈ وغیرہ لڳے کھڑے ہن۔ سائیں، اے دوست وی ساݙے نال ہئی تے اے پہلے اتھاں گیٹ تے آ ڳئے تے اساں بعد تے آئے، ایندے کول انٹرویو گھندے کہ تیں نال اڄ کتھے ہئی؟ کتھے ہئی؟ کتھے آئے تیں نال؟ اڄ بڑا کجھ میرے نال تھیا ہے۔ اچھا۔ بس میں بے ہوش ہو ڳیا۔ اچھا۔ میرے نال ہک سنگتی ہا، او ٻیٹھا ہے، او پہلے بے ہوش تھی ڳیا، میں اوکوں ݙیکھ کے تھی ڳیا۔ اچھا۔ الحمدللہ ہݨ فٹ ہیں، کیونکہ چھٹی the time ہو ڳئے۔ اچھا۔ بس ویندے پئے ہیں کوارٹر تے۔ صحیح ہے۔ گرینڈی آندی پئی ساکوں چاوݨ۔ اچھا۔ ساݙا ٹھیکیدار جیڑھا ماشاءاللہ او چنڳا ہئی۔ اچھا۔ اچھا، جیڑھے کم تے توں اڄ آئیں، جی، جی۔ ایندے تے کیا کل دی تے نیت ہے کونی؟ ہݨ ݙیکھو سائیں، دل تاں نہیں آہدا آوݨ تے۔ لیکن ول وی بھیڄ ݙیسن ٹھیکیدار تاں آ ویسوں۔ اچھا، صحیح ہے، یعنی کل دی میری اُکا بالکل نیت کونی، ذرا ٹکے دی نیت ہی کونی۔ جی، جی۔ تے باقی انشاءاللہ نیکسٹ ویڈیو ملدے۔